هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. ها. ان جي خبر ڪونهي. مولوي، توکي ان ڳالهه جي خبر آهي؟ هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. نه يار مون کي خبر. منزلين هميشه بهادرون کو استقبال ڪرتي هي منا، بزدلون کو تو رستي کا ڊر هي مار ديتا هي. مولوي زين زين زين. هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. ڦنڊيء. هليا دليپ دليپ وي هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. امير هجي غريب هجي مسڪين هجي هر ماڻهو وٽ آهي. وڏي ڳالهه ٻڌائي اٿم هر ماڻهو وٽ آهي. بک ٿيندي. ها؟ بک. لاحول ولا قوت الا بالله ڪيا ذهنيت هي. بصيت. ڪنهن جو؟ بصيت. مولوي هر ماڻهو وٽ هر ماڻهو وٽ آهي ننڍو وڏو امير غريب. هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته هر ماڻهو وٽ آهي. ايڪ واري ڦر سمجها. ڪونهي يار ذهن ۾ اچي ڪونه. اها هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ته ڦنڊيء. هي پاڻ کان زور. هلي ٿي ته ڍڪيء، ويهي ٿي ڦنڊيء. ٿورو دماغ لڳاء. پنهنجي. دماغ آهي الله ڏنو آهي توکي. ڪٿي آهي؟ دماغ هي مٿي ۾ لڳو پيو آهي. هلي ٿي ته ڍڪيء ۽ ويهي ٿي ته ڦنڊيء. اسان کي وري ڪا خبر ڪونهي. هڪڙي توکي آئون ڳالهه ٻڌايان ڪا غريب امير مسڪين ننڍو وڏو سمورن وٽ آهي. جتي. ڪنهن ٻڌايو توکي؟ دماغ ۾. السلام عليڪم وعليڪم السلام. نالو ڇا آهي تنهنجو؟ محمد حسين. محمد حسين. محمد حسين هڪڙي شيء آهي هلي ٿي ته ڍڪيء ويهي ٿي ته ڦنڊيء ڇا آهي؟ اها خبر ئي ڪونهي اسان کي. ٻڪريون ڍڪريون چار اسان جي جان ڇڏ. ڳالهه سچي ۾ تو سوير مون کي سڏ ڪيو تون مون کان اڄ پڇا ڪر. مون چيو هاڻي تون ٻي ڳالهه پڇندين هاڻي تون مينهن پيو پڇين هاڻي الائي ڇا. مينهن ڪونهي مينهن ڪونهي هلي ٿي شيء آهي هڪڙي. هلي ٿي ته ڊڪي ويهي ٿي ڦنڊيء. ويهي ٿي ته ڦنڊيء. اها هاڻي توکي ئي خبر هوندي، اسان کي خبر ڪونهي. پر 5 منٽ ۾ ڊڪي 5 منٽ ۾ ڦنڊيء. اسان کي خبر ناهي ڀاء. ادا توکي ڪو آئيڊيو آهي؟ پاڻ اهڙو ڪو آئيڊيو رکون ئي ڪونه. جتي ادا جتي ڀاء جي ها جتي. صحيح.